بحثی برادرتیجی با شما با چی انجام یافت که حق برآمد در این بحث؟ навори апай гулизард ба қавли ман аз дидани он чашмам напарид. بسیاری ها در کامنتاری ها نوشتند که گویا که شما از حساب غریبان صاحب خانه و ماشین شده. гӯям ки хиштомани ман саидаи сироҷиддин аст ва чун аз алишер пурсон шудам ки се духи дигари маро куҷо кардӣ, баъзе баҳонаҳо пеш овард. апа меҳрафрӯз ин хел намешавад, мо бояд ки аввал пул ҳаққи хизматамонро бигирему баъдан хизмат бирасонем. ҳои ютуб, инстаграм атрофи ман ҳарфҳои хубу нохуб гуфтанд ва ба воситаи ман подписчик ҷамъ карданд, ба воситаи ман маблағ ба даст оварданд. از جانب غریبان میگرفتید گویا که اون مبلغ ها رو شما قسماً به جیب خود میگذاشتید و پره به نفرانی که فرستادن نمیرساندید. بخشیده به سال نو میلادی 2021 شرکت داروسازی صاف سودا به مشتریان خود تخفیف اعلان می نماید. اگر شما فربه یا خراب شدن می خواهید، اگر موی سر شما می ریزد و یا ریش خود را زیاد کردن می خواهید و یا در بدن شما سفید شوی پوست دیده می شود، پس به شرکت داروسازی صاف سودا مراجعت کنید. شما می توانید معلومات مفصل را درباره داروها با زبان تاجیکی از سامانه صاف سودا .ru دسترس نمایید. سلام بینندگان عزیز، مخلصان برنامه چهره آشنا. مهمان نوبتی برنامه ما هستند پرودیوسر، روزنامه‌نگار شناخته، سرمحرر هفته‌نامه زن و مرد، عضو اتفاق ژورنالیستان تاجیکستان، اعلاچی مطبوعات و فرهنگ جمهوری تاجیکستان، خلاص یک بانوی واقعا هم شناخته جمهوری تاجیکستان، بانویی که امروزها در سامانه یوتیوب اطرافش خیلی سر و صداهای زیاد هستند و ما او را به برنامه خود تکلیف نمودیم. مهرافروز نیمانزاده و برنامه چهره آشنا خوش آمدید. سلام و درود میگویم به مشتریان برنامه عبدالرحمن حکیمزاده و یوتیوب کانال تاجیکان گروپ. امید میبندم که برنامه پسند خاطر شما خواهد آمد و من تشکر میگویم که مرا قدر کردید و به برنامه خویش دعوت نمودید. بسیار شدم. زنده باشید، بار دیگر خوش آمدید. و چون من وارد سامانه یوتیوب شدم، اونجا چندین کانال ها و برنامه ها رو دیدم که اطراف فعالیت ایجادی شما و اطراف زندگی اویلوی یعنی شخصی شما بسیار برنامه ها، مواد ها و سر و صداها و آوازه های زیاد نشر شده است و چندین مخلصان نیز با ما تماس گرفتند و زیاد خواهش کردند که شما رو به برنامه دعوت کنیم و اطراف اون آوازه ها و اون سر و صداهایی که در یوتیوب امروزها وجود دارند از خود شما پاسخ ها گرفته باشیم. و شروع میکنیم. از چند قبل در سامانه یوتیوب یک نواری را دیدم، روزنامه‌نگار و شاعره شناخته گل زرد نوار کرده است و در اون نوار نمیدونم از کدام نفر با نام علیشیر دخی قیمت بهای 400 سامانه گرفته اید و با او گویا که نوتبوک ویرانه داده اید و از او مبلغ طلب کرده اید و خلاص میخواهیم که درباره همین بحث کمی صحبت کرده باشیم و حقیقت حال رو فهمیم. گل زرد با اون جوان چی ربط دارد؟ سلامت باشید. من زیاد میخواستم که اطراف همین نوار نفر پیدا شود و از من شرح حال بپرسد که چرا چنین شد، چون گل زرد مثل من و شما یک ایجادکار است، یک قلمکش است، یک روزنامه‌نگار بسیار فعال است. راستی من با گل زرد یگان مشکلی ندارم و یگان بحث، یگان نفهمی نیز ندارم. گل زرد وقتی که شودروان اکبرعلی ستاروف رئیس اتفاق ژورنالیستان تاجیکستان و راهبر پیشتره من بودند، آن سالها من با گل زرد همکاری داشتم. یعنی چگونه همکاری همین که بعضی از قصه هایشان در نشریه زن و مرد نشر می شد و آن سالها چون من سرمحرر روزنامه بودم و بالای سرم البته که راهبر داشتم، معاش آن نفر را اکبرعلی ستاروف می دادم و مناسبت من و گل زرد
باره هم خوب نگشته بود. همیشه در ارتباط بودیم، در همکاری بودیم و چون شد روان اکبر ستار از دنیا گذشتند و پیش از گذشتنشون البته روزنامه زن و مرد به من بخشیده شد و مؤسسی آن شدم. بعد این همکاری ما با چند نفر از ایجادکاران روزنامه‌نگاران قطع گشت به خاطر که من خوب شمار کارگرانم را کم کردم و با گلیزر دیگر در رابطه در ارتباط نبودم. چند سال پیش، انیقترش 1 سال و چند ماه پیش، یک نفر خبرنگار زن و مرد با نام مصطفی رجبزاد مرا زنگ زدند و گفتند که ما با اپای گلیزر در قروتابخانه الکبیر نشستیم و بیا همراه صحبت کنیم. راستی من رفتم و آنها الکای قروتاب خورده بودند و من نیز چون باز یک ملاقات دیگر داشتم نتوانستم با آنها در صحبت شوم و مبلغ خوراک نصف روزی آنها را دادم و بیرون شدم. و همان حالت مصطفی گفتند که اپای گلیزر بسیار قلمکش ایجادکار خوبند، اگر که شما با او همکاری کنید فکر میکنم که شمار خوانندگان روزنامه زن و مرد باز هم بیشتر می شود. و من راضی شدم. از اپای گلیزر گفتم که برای من یک چند قصه های خوب آماده کنید. راضی شدم و گفتند که پیش پرداخت میکنی؟ راستی گپ من در همیانم 300 سومانی داشتم و 100 سومانش رو برای خودم موندم، 200 سومانیش رو به اپای عزیز دادم و گفتم که برای من یگان قصه های جالب روانه بساز. واقعا اپای گلیزر یک قصه روان کردن که خیلی دوامدار بود و متاسفانه همان شب روز کمی ناخوب وضعیتی ناخوب اومد مرا و نشری هر هفته‌انه نشریه زن و مرد را قطع کردم و قصه همون گونه ماند. از بین چند روز گذشت اپای گلیزر زنگ زدم و گفتند که مهر جان عزیز دلم خوب هستی؟ و من نیز در جواب البته که حال خود را گفتم و گفتن که اینترنت ندارم. گفتم برای من مشکل نیست، من حاضر اینترنت شما را فعال میکنم و 100 سومانی با اینترنتشون گذراندم و فعال شد. خلاص که با اپای گلیزر من یگان مشکلی نداشتم، مشکلی ندارم و میان ما یگان نافهمی هم نیست. مشکلی من علیشیر بود، یک جوانی که چند مدت ادمینستراتوری صفحه اینستاگرام هم بود و در این میان یک نفر بانوی بگذار نامش مخفی ماند با من مراجعت میکنه طریق اینستاگرام که شرکت اسنس دوخی های برند جهانی دارد و میخواهیم که شما تبلیغ کنید و من راضی میشوم و وامی خوریم در محله پرافسیوز برای من یک دوخی میدهند و به اندازه همون دوخی، به اندازه همون عطر من در صفحه اینستاگرامم تبلیغ میکنم عطرهای شرکت اسنس را. و وقتی که دوام 24 ساعت تبلیغ شرکت اسنس در صفحه ما گذاشته شده بود و بعد از 24 ساعت یعنی که خود اتوماتیک به قول نیست شد، به من یک چند نفر کارمندان اون شرکت مراجعت کرد که برای چی دوخی های قیمت بها رو گرفتی و تبلیغی خوب نکردی که ما از همین تبلیغ تو فایده به دست بیاریم. و من گفتم که چگونه عطرهای قیمت بها برای من یک عطر آوردن و به ارزش همون یک عطر شما من تبلیغ کردم. همین گونه بعضی بحثا به میان اومد. خلاصه بعد فهمیدم که شرکت اسنس برای من، برای مدینه حق نظر و چور عطری واقعا قیمت بها جدا کرده به خاطر تبلیغ و من نمیدونم برای مدینه چند دونه بردن یا نبردن، این مهم نیست برایم، اما برای من یک دونه آوردن. و چون از علیشیر پرسان شدم که 3 دوخی دیگری من رو کجا کردی، بعضی بهانه ها پیش آورد. من گذشت کردم به خاطر که جوان است، بچه جوان است و نادیده گرفتم. اما همان شب روز ما همکاری داشتیم، همکاری بعضی مشکلی ها، بعضی سوال های صفحه اینستاگرام ما رو علیشیر جواب میداد و یک روز از من خواهش کردن که برایم یک کامپیوتر و یا نوتبوک در کار است، چون من در خانه چند نوتبوک و چند کامپیوتر دارم. برایش یک نوتبوک هم رو دادم و اون کس گفتن که من یک آزمون دارم بعد از 25م قطع میگردد و من حتما نوتبوکت را آورده به دستت میدهم. بعد از 25م من دیگر نتوانستم علیشیر را پیدا بسازم و بر رقم های دستیش زنگ زدم، جواب نداد. پیام هایم را جواب نداد، در صفحه های اجتماعیش نویساندم، جواب نداد و یک
история кардам дар саҳифаи инстаграм ва пурсон шудам ки суроғаи ҳамин нафарро кӣ медонад, ба хотире ки ноутбуки маро гирифтааст ва ман сабти барнома дорам. он ноутбук бароям дар кор аст. аз байн 10 дақиқа нагузашта маро занг зада баъзе гапҳои ноҷо гуфт ки ту барои чӣ маро беобрӯ кардӣ, ту барои чӣ дар инстаграм история кардӣ ки ин нафарро кӣ медонад, кӣ мешиносад, барои як ноутбуки пусидагӣ ту ҳамин гуна вайрона ҳамин гуна рафтор мекунӣ. ва ман гуфтам ки асос арзиши ноутбук нест, асос он ки дохили ноутбук ман бисёр маводҳое дорам ки барои ман дар кориянд ва муҳим нест ки он ноутбук чӣ арзиш дорад. Аслан он ноутбукро барои ман Наимҷони Сайдалӣ туҳфа карда буд ва медонам ки $600 арзиш дошт. аммо барои ман арзиши ноутбук бовар кунед ки муҳим набуд. муҳим он ки дохили он ман баъзе чизҳо, баъзе маводҳои шахсӣ доштам. ҳамин гуна баҳсҳо ба миён омад ва дар миён Гули Зард ба ман 2 маротиба занг заданд, чун ман дар ҳолати бисёр асабоният қарор доштам, ҷавоб надодам ва ҳамин наворро омода карда пешкаши тамошобин сохтанд. ва Гули Зард бо Алишер чӣ рабт дорад? чӣ пайвандӣ дорад ки Гули Зард бо Алишер фикр мекунам ки ягон робитаи хештаборӣ надоранд, аммо Алишер писархонди ӯ аст. худи Алишер чӣ кора ҳастанд? худи Алишер ман намедонам ки ӯ ҷои кор мекунад ё намекунад. як замон администратори саҳифаи инстаграми Сабринаи Назрӣ буданд ва чанд муддати дигар саҳифаи маро пеш мебурданд. ва вақте ки ман тарзи гап задани ӯро дар паёмҳое ки ба саҳифаи ман омаданд хондаму дидам ва писандам наомад, ман паролҳои сайтамро, саҳифаамро иваз кардам ва гуфтам ки ман бо ту дигар дар ҳамкорӣ нестам. ва маблағро овардам. ва ба хотире ки ҳар нафаре ки ба ман менависад, дархост мекунад ки дар бораи падари гузашта, модари гузашта ё таманниёт ё як шеъру сухани хуб бигӯ, ман бо ҷону дил бидуни ҳаққи хизмат иҷро мекунам ва нашудааст ки ҳар мухлис, ҳар тамошобине ки ба ман муроҷиат мекунад ва ё ҳаққи хизмат сухан карда бошам. аммо баръакси ин хислату ин хуб шиори ман, Алишер ҳамеша мегуфт ки апа Меҳрафрӯз, ин хел намешавад. мо бояд ки аввал пул ҳаққи хизматамонро бигирем ва баъдан хизмат бирасонем ба инсонҳо. аммо пул дар зиндагӣ, дар ҳаёт на ҳамеша нақши асосиро мебозад. асос меҳру муҳаббат аст, асос боварию эътиқод аст, асос самимияту муҳаббат аст. он қадар инсонҳо маро дӯст медоранд, дар саҳифаҳои иҷтимоӣ тамошо мекунанд, пас меҳру муҳаббати онҳоро ман бар ивази пулу мол нодида бигирам. бале, вале Гули Зард дар ҳамон навор қайд карданд ки гӯё ки замоне ки бо шумо ҳамкорӣ мекардаасту, шумо ба ӯ ҳаққи қаламашро пурра пардохт намекардаед. бале, ва ба ин саволатон ман ҷавоб дорам. агар шумо дар ёд дошта бошед, як 5 моҳ пеш як писари апаи ман гузашта шуд ва вақте ки ман дар ҳолати яъсу ноумедӣ будам ва ба қавли роҳгум зада будам, натавонистам як чизи хубе дар бораи ҷиянам навишта бошам ва ба апаи Гули Зард занг задам ва гуфтам ки апаи азиз, шумо метавонед як лавҳаи хубе дар бораи писари апаи ман бинависед ва ман онро бо садоям замзама карда пешкаш бинамоям. ва он кас розӣ шуданд. нависондам, воқеан нависонданд, аммо он чӣ ки нависондам ба дарди ман нахӯрд. ва гуфтам ки апа, ин мисле ки шарҳи ҳол бошад. ман наметавонам чунин навиштаҷотро замзама кунам, ба хотире ки ин таъсир намерасонад ба инсон. ман мехоҳам ки як чизе бихонам ки дарди як модари фарзандгункардаро инъикос кунад, дарди як ҷавонмарги 22-солаи солиму сиҳатро нишон бидиҳад. мехоҳам як чизеро замзама кунам ки сӯзиши қалбу ҷони як холаро нишон бидиҳад. он чӣ ки шумо эҷод кардаед ба дарди ман намехӯрад ва метавонед ҳаминро дигартар бисозед. гуфтанд ки майлаш, ман месозам, аммо аз ин дида чизи хубе нест, намешавад. ва гуфтам мешавад апа, шумо ки эҷодкор ҳастед, бояд бидонед он чӣ ки мо замзама мекунем чӣ қадар кӯтоҳ бошаду ба маъне бошад, ҳамон қадар хуб аст, таъсирбахш аст. аммо бисёр бошаду мазмуни нохуб дошта бошад, беҳуда аст кӯшишҳои мо. ва аз апаи Гули Зард хоҳиш кардам ки агар шумо
ягон карта дошта бошед ё ягон рақам бошад ки ман ба шумо маблағ гузаронам, ман розиам ки шуморо мақсад ки маблағгузорӣ кунам. Фақат он чӣ ки ман мехоҳам ҳамонро барои ман эҷод кунед. ва чун аз байн чанд муддат гузашту яъне ки он чӣ ки ман мехостам нанавиштанд, пешниҳод накарданд, ман ба дигар нафар муроҷиат кардам, ба як шоири ҷавон Мустафои Раҷабзод ки бисёр як лавҳаи хубе барои ман навиштанд, эҷод карданд ва он воқеан ба дарди ман мехӯрд ва онро ман воқеан замзама кардаму қисман дар саҳифаи инстаграмам пешкаши тамошобинон шунавандагон сохтам. ва баъди ин навор тариқи ватсап ба апай Гулизар гуфтам ки он қадар имсол барои ман соли вазнин, он қадар соли бебарор, соли пур аз мушкилӣ, моҷаро, мусибат, аммо ман шикаста бошам ҳам нарехтам. ва агар шумо рӯзе шавад ки ниёз ба пул пайдо кунед ва рӯзе шавад ки ниёз ба интернет пайдо кунед ва рӯзе шавад ки ниёз ба дастгирӣ пайдо кунед, ман омодаам ки ҳамеша дастгирӣ кунам шуморо. Аммо шумо бо он сину сол, бо он ақлу фаросату илму донише ки доред, бояд ки миёни ману Алишер намедаромадед ва ин гуна суханҳоро пешкаши тамошобин намесохтед. ва дар ҷавоб гуфтанд ки маро ғам надеҳ азизам ва бо ҳамин нуқта гузошт. ва наворро дар сомонаи ютуб паҳн кард. навор аллакай паҳн шуда буд ва бовар мекунед ки имсол ман одат кардам ба қабули чунин наворҳо ва навори апай Гулизард ба қавле ман аз дидани он чашмам напарид. ҳарчӣ ки мехоҳанд бигӯянд, манфӣ ба шумо нагузошт. ҳарчӣ ки мехоҳанд бигӯянд, ҳарчӣ ки мехоҳанд бинависанд, ҳарчӣ ки мехоҳанд навор кунанд. ман баръакс ифтихор мекунам ки ин қадар инсони арзанда будам ки имсол ҳама саҳифаҳои ютуб, инстаграм атрофи ман ҳарфҳои хубу нохуб гуфтам ва ба воситаи ман подписчик ҷамъ кардан, ба воситаи ман маблағ ба даст овардан ошашон шавад. бале, ошашон шавад. ман тарафдори он нафароне ҳастам ки фаъоланд. ва ғайр аз ин баҳсҳо инчунин атрофи оне ки гӯё ки ғарибон пул равон мекардаянд ва шумо гӯё ки маблағҳое ки барои ниёзмандон ба хотири кӯмак кардан аз ҷониби ғарибон мегирифтаеду, гӯё ки он маблағҳоро шумо қисман ба ҷайби худ мегузоштаед ва пурра ба нафароне ки фиристодан намерасондаед. воқеан чунин суханон низ ҳаст, атрофам буданд ва имрӯз низ ҳастанд. аммо инсон бояд ки ҳамеша кӯшиш кунад ки назди виҷдонаш, назди парвардигори якав ягона пок бошад, на ин ки назди халқ. агар мо ҳазор кӯшиш кунем, ҳазор корҳои нек бикунем, бовар кунед ки чун дар саҳифаҳои иҷтимоӣ ҳастем, ҳама ҳарчи мегӯяд атрофамон, суханони бад, суханони хуб, ин чизҳо барои ман муҳим нест. ва суоле ки додед, яъне ки қисман маблағ ба муҳоҷирон равон мекунанду қисман ман ба кисаи худам, қисман ба ниёзмандон бале сарф мекунам. ин ҳама беасосанд. аввал ин ки ман дар барномаҳоям рақамҳои ҳамун чеҳраҳои барномаро мегузорам ва ё суроғаашонро мегузорам. баъдан ин ки маро дигар нафар дастгирӣ мекунад барои ҳамин барномаҳоям. як нафар бародари азизу бисёр исломиамон, як нафар бародаре ки воқеан муъмину мусулмонанд, хислатҳои хуб доранд, аз аксар нозукиҳои дини ислом бохабаранд, маро ба хотири ҳамин барномаҳоям дастгирӣ мекунанд ва чун он нафар намехоҳанд ки ман атрофашон ягон сухан бигӯям ё атрофи дастгириҳояшон чизе гуфта бошам, мардум атрофи ман фикру ақидаҳои бисёр баду носолимро паҳн месозанд ва ин барои ман муҳим нест. бовар кунед, ба хотире ки ман медонам худам ки ҳастам, чӣ гуна рафтор мекунам, дар кадом роҳ ҳастам, ҳамин барои ман кофӣ аст. ва баҳси барадатиҷӣ бо шумо бо чӣ анҷом ёфт ки ҳақ баромад дар ин баҳс? ва барадатиҷӣ ба шумо чӣ рабт дошт? ӯ чӣ мехост аслан? бале, воқеан саволи бисёр хуб додед. барадатиҷӣ бо ман чӣ робита дошт, аз ман чӣ мехост, ман худ намедонам ва ҳанӯз ҳам ин баҳси мо нотамом монд, беанҷом монд, ҳарчанд ки ман муроҷиат кардам ба чандин мақомотҳо ва тариқи ватсап ба худи барадатиҷӣ муроҷиат кардам, чандин суханон нависондам, мутаассифона ҳамааш беҷавоб монд.
نمیدونم این نفرانی که اینقدر یک گروهی با قوت شده و پشت من اینقدر نوارها ساختن، اینقدر گپ و کلوچه ها کردن، از من چی میخواستن. اما راهبر این گروه رو من میدونم کی است، به خاطر چی این همه رو تشکیل کرد. من به خداوند میسپارم. بخشیده به سال نو میلادی 2021 شرکت داروسازی صاف سودا به مشتریان خود تخفیف اعلان می نماید. اگر شما فربه یا خراب شدن می خواهید، اگر موی سر شما می ریزد و یا ریش خود را زیاد کردن می خواهید و یا در بدن شما سفید شوی پوست دیده می شود، پس به شرکت داروسازی صاف سودا مراجعت کنید. شما می توانید معلومات مفصل را درباره داروها با زبان تاجیکی از سامانه صاف سودا .ru دسترس نمایید. و اگر چونین نوارها کردند 20-30 نمود نوار، اگر که 100 نمود بسازند، نمیتوانند که مرا از راه هم به راه بسازند. بله. چون من هرگز در زندگی انتخاب اینو درست نکردم و انشالله که نمیکنم. هر نفری که هر گونه‌ای که من هستم بگذار که همان گونه قبولم سازد. من خواهش و درخواست و پیشنهادی چون این شخصانی که با منفعت خودشون میخوان دیگران رو استفاده برن هرگز قبول نمیکنم. و بسیاری ها در کامنتاری ها نوشتند که گویا که شما از حساب غریبان، از حساب مبلغ آنها صاحب خانه و ماشین شده اید. من از حساب غریبان، از حساب روزنامه زن و مرد صاحب خانه و صاحب ماشین، صاحب آبرو، صاحب همه چی شدم. من هزاران مرتبه شکرانه میکنم نزد پروردگار و همیشه در نمازهایم در حق اکبر علی ستارов دعاگو هستم که مرا دستگیری کردن در ساحه روزنامه نگاری و من خیلی جوان، یعنی در کورس دوم موفق شدم در کسب و کارم و صاحب خانه و زندگی و ماشین و هرچی که خداوند برای ما داده است شدم. و این بحثایی که از حساب یوتیوب صاحب ماشین شد، از حساب برنامه صاحب خانه شد، از حساب مهاجران، این همه بحث های بی‌معنی اند. من از حساب روزنامه زن و مرد خودم رو ساختم، خانه ساختم، صاحب ماشین شدم، صاحب آبرو شدم، صاحب همه چی شدم. و امروز فعالیت روزنامه زن و مرد چگونه است؟ نشر می شود؟ امروز به همه معلوم است که جای روزنامه ها رو صفحه های اینترنتی گرفتند. بله. روزنامه خیلی در یک وضعیت ناخوب قرار دارد، اما نشر می شود، دسترسی خوانندگان می گردد و می توانم از حساب روزنامه همون مواد غذایی که من باید به فرزندانم استعمال کنم و دست بیارم. یعنی از حساب روزنامه بله. زندگی خود را پیش میبرید. بله، مثل پیشتران است که من گویم که از حساب روزنامه می توانم تعمیر خانه ام را بکنم، می توانم برای خانه ام یک چیزی نو بخرم. این یک چند سال پیش بود این شرایط و امروز شرایط فرق میکند. اما فکر میکنم که سال 2020 برای همه سال دشوار بود، برای همه ساحه ها، و امید میبندم که سال نو 2021 با اومدنش با ما و شما، به همه مردمی تاجیک نیکی بیارد، برای رو موفقیت بیارد و این مینوس هایی که ما در سال 2020 داشتیم بگذار که فیلسه شوند. بله. و یک زمان از جانب شما در همکاری با دیگر نواربرداران مشهور کشور برنامه های با شکوه کنسرتی تهیه کرده می شد با اشتراک هنرمندان مشهور. بله. و چرا این سال نو یگان برنامه پیشکشی مخلصان نکردید؟ از جانب شما همه ساله آماده کرده میشد چنین برنامه ها ولی امسال نشد. واقعا من هر سال زیاده از 6-8 کنسرت، یعنی برنامه های فرهنگی فراغتی پیشکش تماشابین می ساختم و این سال که اطرافم نوارها پهن کردن یک کمی یک کمی ناراحت شدم، غمگین شدم. بعد این یک جیانی 22 ساله هم از بین رفت، از دنیا گذشت و بعد این بعضی مشکلی ها در حیات اویلوی هم به میان اومد. یعنی پی در پی ماجرا و ضربه و خیانت و شکست ریخت را دیدم و از پس برنامه های کنسرتی شوم. هر یک چیز با وقتی خوش فکر میکنم که به میان می آید، چون عصب ناآرام است، چون وضعیت سلامتیت خوب نیست، فکر میکنم که یگان چی برای تو دیگر مهم نیست. بله، البته. و با بسیار هنرمندان همکاری دارید و سهم شما در رشد صنعت هنرمندانی که قدم های نخستین خود را به جای صنعت میمونن خیلی نظررس است.
و بیشتر یک زمان من مشاهده میکردم در روزنامه شما همکاری داشتید با سیده سیراج‌الدین، با نعیم جان سیدعلی شهریار، دولتوف و دیگران. و وقتی اخیر میبینیم که شما با نعیم جان سیدعلی قریب که رابطه همکاری ندارید و چی باعث شد که شما امروز رشته همکاری رو به قول کندید؟ سلامت باشید. امروز من با هیچ نفر از هنرمندان همکاری ندارم، به خاطر که اونقدر رنجی که من خودم رو دادم، اونقدر زحمتی که من کشیدم، اونقدر مبارزه هایی که من بردم برای معرفی این یا اون هنرمندان، اکثر اونها قدر نکردن استعدادی مرا، هنری مرا، زحمت ها، صرف و خرج مرا. و به خلاصه آمدم که من بعد برای خودم زندگی کنم، برای خودم کار کنم و اون مبلغی که برای یک نفر چهره ناآشنا صرف می‌سازم و او را معرفی می‌سازم و در آینده پیش پایم می‌دهد، از آن خوبتر است که من برای زندگیم، برای فرزندانم، برای تعلیم و تربیت جگربندانم که آینده من، آینده ملت آنهایند، صرف بسازم. و اطراف نعیم جان سیدعلی همین را گفتنیم که با نعیم جان نیز یگان مشکلی نداشتم، تنها یک برنامه از دل به دل توانست رابطه ما رو، همکاری ما رو قد بسازد و از این من غمگین نیستم، به خاطر که اون نفری که هنر دارد، استعداد دارد، بدون یک نفر نیز میتواند صاحب نان و نمک شود، صاحب موفقیت شود، صاحب همه چیز دنیایی شود اگر که کوشش کند، اگر که مبارزه برد. یعنی امروز تماما رابطه همکاری نداره، صحبت هم نمیکنیم؟ نه، ما امروز من در ارتباط نیستیم، در همکاری نیستیم و یگان چیزی بد هم گفتنی ندارم اطرافش. همین را گفتنیم که یک برنامه از دل به دل سبب شد و ما از همدیگر جدا گشتیم، تمام. و امروز برای چی این برنامه تهیه نمیگردد؟ امروز راستی گپ با پیدا شدن بیماری ویروس من فرزندانم رو از باغچه گرفتم، به خاطر که پسران من خیلی نازکن، ارکن و در تابستان آنها گریپ میشوند همیشه به قوله و نخواستم که با یکان بیماری گرفتار شوند. از باغچه گرفتم و چون دایه ندارند امروز من نمیتوانم که همه کارهایم رو پای در هم انجام بدهم. پیشتر بعد از باغچه فرزندان من را مادرم نگهبانی میکرد و امسال که بچه 22 ساله اپای من گذاشته شد، مادرم بیشتر در خانه اپام بودند و نخواستم که بالای درد و غم باز فرزندان من با مادرم اذیت بدهند، رنج بدهند. کودکان یک نوسری میکنند، بیعقلی میکنند و همین خاطر امروز امسال من پره به تربیت فرزندانم بند شدم، مشغول شدم. در سال نو نقشه و نیت‌های بسیار دارم، خدا کند که همش با برار شوند و از پس باز هم برنامه هایم یعنی خواهم شد. برنامه رو زنده کردنی هستی؟ البته، چرا نه؟ و بیاید اطرافی، چون اینجا از اویله، از فرزندانتون صحبت کردید، سخن کردید، اطراف زندگی پس پردگی شما کمی صحبت داشته باشیم و مخلصان شما بسیاری ها میخواهند دانند که چگونه به شوهر برآمدید، با انتخابی که چند فرزند دارید و زندگی اویلوی شما امروز چگونه است. جای شنیدم که گویا که شما رو با شوهرتون سیده سیراج‌الدین آشنا کرده است. انیخترش شوهر شما تقای سیده سیراج‌الدین هستند. البته درست گفتید، واقعا ما با سیده سیراج‌الدین که زمان خیلی محبوب و مشهور بود و با ترانه گلباغ عزیزی پیر و برنا گشته بود، ما در همکاری بودیم، رفت و آمد داشتیم و عائله ما با عائله اونها پسند اومد و یعنی که همین کاری خیر رو کردن و گویم که خشتمانی من سیده سیراج‌الدین است. خطا نمیکنم به خاطر که مرا البته اول تقایشون رسمم رو دیده با گفتی خودش عاشق شده است، بعداً سیده پیش درا شده است. اوسقال سیده سیراج‌الدین. بله خوب، همین کاری که به هم آمدن من و شوهرم رو سبب گورش سیده سیراج‌الدین بود و امروز ما زندگی یک جای داریم. صاحب 3 فرزند هستم. دخترم 10 ساله می شود، پسر دومیم 7 ساله و پسر سومیم 5 ساله. زندگی البته که به مشکلی نمی شود، مشکلی داریم در حیات، در بین من و شوهرم بعضا می شود که بحث می شود، بعضا هم دیگر نفهمی می شود، اما ما زندگی یک جای داریم
و میخواهم که بعد از تماشای این برنامه همون نفرانی که بسیار اظهار محبت میکنن، بسیار پیام های نادرست مینویسن که شنیدیم از شوهر جدا شدی، شنیدیم به شوهر هستی، شنیدیم زنی تنها هستی، بگذار خاتمه بیابند. اگر من زنی تنها نیز باشم وقتم رو طریق اینترنت نمیکوبم، چون من یک آدمی با عقل هستم، سالم هستم و میدونم که با کی در ارتباط و در رابطه باشم. اما من با پدر فرزندانم زندگی یک جایه دارم و چون اینقدر بحث و اینقدر آوازه و هنگامه ها در سامانه های یوتیوب زیاد می شود، این به زندگی شما تاثیر منفی نمیرسونه؟ شوهر شما را عشق نمیکنه؟ اگر که من بگویم که عموما شوهر من توجه ندارد به همین گپ و کلوچه ها، به اینترنت، به برنامه ها، شاید که باورم نکنید، اما او نه تماشا میکند، نه اهمیت میدهد، نه میپرسد مرا که برای چی چونین میگویند. و بعضا در جای کار، در میان اهل عائله، بین خویش و اقربا از او سوال میدیم و او به قول میفهمونن و بعضی ها هست که علاوه میمونند اما اهمیت نمیدهد و شاید که شف خانه شما هستی خاطر باشه. نه، ما در خانه شف تو هستی، تو پولی بسیار میوی، تو کاری بسیار میکنی، چون این گپ ها نیست در میان ما. زندگی ما از اول یک خیل بود، نه خوب است نه بد، میانه زندگی عادی، آزاد، آرام. یعنی یک زنی خوشبخت و موفق هستی، شکایت ندارید از زندگی؟ شکرگزار از پروردگار هستم که مهمتر از همه همین است که من در کنار شوهرم هستم، در کنار فرزندانم هستم. مهمتر از همه همین است که ما تنی به درد داریم، فرزندان سالم را پروردگار برای ما هدیه کرده است. مهمتر همین که ما در مردم نیستیم و همون قدری که کار میکنیم یک نولانون دهنمون رو میابیم و میخوریم و زندگی داریم. دیگر از این زیاد چی باید داشته باشیم؟ بله واقعا. و در آخر برنامه با هواداران برنامه ما، با مخلصان خود شما که در سامانه اینترنتی شما رو بسیار تماشا میکنند، ترانه های سروده شما رو میشنوند، چه تمنیات دارید؟ تمنیات من همین است که همیشه مردم عزیز تاجیکستان، خواه در کشور هستند خواه بیرون از کشور، پیش از همه صحتمند باشند. چون تن به درد باشد، وقت خوش باشد، صحت باشیم، همه روزهای نیک ما رو نصیب میگردد. من که عبدالرحمن بسیارتر میان دردمندان گشت و گذار دارم، بسیارتر با عائله های کم بضاعت در ارتباط هستم، میتوانم به قدر زندگی برسم، به قدر سلامتی هم برسم، به قدر نعمت های داده پروردگار برسم، به خاطر که آنها در یک شرایط خیلی وزنی، خیلی سخت زندگی دارن، اما از زندگی راضی هستن، خودشون رو، زندگی رو، سلامتی رو دوست می‌دارن و احترام میکنن. من نیز میخواهم همه آنهایی که صحتن به قدر سلامتیشون برسن، آنهایی که صاحب بخت و تخت هستن به قدر همون بختی داده پروردگار برسن، آنهایی که صاحب یک پارچه زمین، یک خانه شاید ویرانه هستن به قدر همون خانه ویرانه شون برسن، به خاطر که همون خانه ویرانه رو بعضی ها آرزو دارن که داشته باشن. همیشه صحتمند باشن. مهم خانوادگی است، تنصیحاتی است، دیگر همه چیزی دنیایی می شود. بله، سلامت باشید. تشکر میگویم به شما برای یک صحبت جالب و خاطرمان و در کارهای منبعده شما برای موفقیت های نو را خواهانیم. بینندگان عزیز، مهمان نوبتی برنامه چهره آشنا بودند پرودیوسر، روزنامه‌نگار، سرمحرر هفته‌نامه زن و مرد، یک بانوی واقعا هم فرهنگی و شناخته، مهرافروز نیمانزاده. بار دیگر به برنامه خوش آمدید. تشکر که دعوت ما رو پذیرفتید و وقت قیمتی خود را دریغ ندانسته در برنامه ما شرکت ورزیدید و به همه اون سر و صداها و آوازه هایی که اطراف شما بودن پاسخهای مشخص کردندید. زنده باشید عبدالرحمن جان. من همون شب روزی که اونقدر اطراف من نوارها پهن شد پیدا شود یک نفر روزنامه‌نگار جسور و با جرأتی که از من فکت و دلیل بپرسد، از من سوال‌های بسیار وزنین رو پیشنهاد بکند، متاسفانه پیدا نشد. برعکس بعضی‌ها از پشت برای به من خنجر زدن، در حقم سخنانی ناجا گفتند. من به هر حال می‌ندارم از همه اونها که درس شدن برایم، امتحان خوبی بود برایم و می‌ندارم که مرا باز هم با این رفتارهایشان استوار کردن.
و تشکر زیاد به شما که قدرم کردید، دعوتم نمودید. زنده باشید. واقعا هم شما ارزنده هستید. بینندگان عزیز، برنامه چهره آشنا بود تقدیم شما از کانال تاجیکان گروپ. خیر تو برنامه های دیگر.